أنا تقول الله خير لك هذا دي يقول أنا ما يتن ودي يملكتني إذا تقولي ما يملكتني تقول لي يملكتك أو يملكتني أنا الفلت هذا حفتي حفت غاسل نهاية تفكر حفت غاسل نهاية تفكر زرعوشو نحتره نخلي نقر نابقى هيتته أنا جزاك أخيرا كم سنين أخو باي ما أنا الأخيرة جزاك تتنعك كان يرس على جزاء مقنع خاي زعوزت وقعي كانوا ما أنت تحسنا تطوتنا لا برو باي رجع خلني سمعنا عوشو هاي معلتي أتعرفوا إنزي بخي تاكي متيا سمعني وقع غس نحفتيسي هيك على المبراس بعلي فلتي نوعلي المبرر نسل الفلت هاي غرشين ما أرش شريحة خوني دمز غرشين سريع عشان تمتز بعد اسخا دخا ورمات سخا ما زخا تمتزو هفتي رزقا وقع خس هفت مالتكو خالي نجر كويس صح يزقا زخم سات توسن قرش يزقا ناس يزا يقلقلنا رخا كتمبرادي سريقا سرحت ولسخا سلام نا يوتيوب شانلنا بيتسب من يوم دك عبيتي ياو احنا دعناينا እግዚአብሔር መስገን ያው حز دقيمة متينيو بناناي ጉዳይ بناناي አርገይና ያው ግዴታ እዩ አውናይ ችግር አውናዩ ለሆነ ክፍተር ተሎ አውጎን ኮይነሉ ትሪት ክገበር አውጎን ኮይነሉ ሰፖርት ክገሮ ሓደ ham ንዓርኪ ግዴታ ስለሆነ ጀስት ናይደንሽ ሓዊስ ካብ ለሆነ ድረስ ሰፖርት ክገሮ አውጎን ክኾን ግዴታ ኢና ያው አውና ካልስተውዕል ሆነ ዓርኪ ለሆነ ጊዜ ለሎ ኮይን ሰማዕና ፈጠረ ፈተናታት በዚህ ካብ ጣዕሚ ተደጋጋሚ ለሆነ ክሳቃዕተሎ ብትፈርስ እትክተስተኻኸል እቲ ይቦላሸይ ካምናምና ታዩ ትማለው አልክሪት ለውስ ታይን ዝዕድልኒ ወና ሂላውልክ ነይረና ማርያምን በሐቅ ጀግና ይኻ ብራዘር ጠንካራ ይኻ ለካስ አውሽ ተኻለሎ ቁስሊ አውሽ ተኻለሎ ችግርስ ምንም ክርደን ይኻለይና ዓርኩ ኮይና አውጎን ኮይና ኳስ ዝሱልሕ አልፈሎ መንካራ ሱልሕ አልፈሎ ፀገምስ just بقولي الكردن خالي نيرنا ياو نهي عركي سوري برازر وندمي ياو عركي لحويلة هم زخفيه وكري عيدلي ياو أرس حفتي أرسي كل شيء لبامي بتعمل تمال متأكوس أنا سوي على الله قلنا هي متصنحه منو يمسلاي كل رسعس زفقري زو نهر ركب كتقول صلي عمو كيرانا just زي بتعمل دسل النجار ماتي نانا هنا نارس قداي هم لله خوينو نادان حواله عوي صقم تفطيرت مالتي انا دنجي صيب طعم هم يتصبخ نيرا داني همزه ما خلوم اتيو يخونه كجبر زنايم ركب اما خلوم كبتس بتعمي بقى انا حفيره مارام دان مالت تفالتنا هنا تقالنا انا عوي سوي نيرو ግን هم كجبر ينور لي لحسب ما عدا عاوچه عركي سل يخونه ارس حفت لا عركيا مسارحته يانا لخطيم صبو ነገር ይለ ሰለ ሐሰበ ላርሱል ምን ላውድስ ናህይ ላየና ዝሮዳን ግን በስምዒት ተላይሉ ሕማ ነገር ተናጊሮ ይትማሊ ቆስሙ ተሰይሩ ናይ ቀላ ላኸ ላ ሐዘን ይደውል ይትማሊና ጣም ተሰምዕኒ ወድክ ሐዘን ከክተለለ በጣም ቀስማ ካልስበራ ና ሎማንቲ ዝስብሕ ለናብደታ እዩ ናይ ለኻሊ ወድ ሕሊፈከ አይልና ነርና يتردنا أنا قرش سللوا ويقرشي بزح سللوس أرسي ما أنا خالي سكت خوني مالت جيجاي أنا يقبلني زو لبزي زو فقري زو نصوه لبزي نأرس كون نيروي للحسب جن دان حواجن لخالي سوي كوايلو أواجع ونيرنا زنجر زقد سك جورنا لو ما أنت دويل النيخو يونا مجرشة إيه كجني كايني لا دويلو أنا الدويل له ስለ ደውሉ ተሞሊሱ ናመጨረሻና ንጋነሉ ማዓንቲ ድሕሪ ሕዝ ከግኒኩም ይደሊ ዝሮ ግን ዓውቸ ስለሆነካ ግን ንማዓንቲ ናመጨረሻ ከግኒ ካያ ትማለ ደፊረ ገዛኻ ስለላአተኹ በቃ ይቅርታ ግን ንማዓንቲ ናመጨረሻ ከናግረካ ክመጽኤልኒና ያው ላው ገዛ ይጸውዓይና ቤተሰብ ያው ካፌ ወይ አው খাሊ ቦታ ተኾይና ግን አው ክፍጠር ይኽእል খাሊ ክፍጠር ስለኽእል አው ገዛና ርጊዕና ንዋግዕሉ መንገዲ ንሞቻች ለኹና ይመጽለይ ዳኒ نهاية حويلة ترجع عست تجري يقول نانيس بنت أنجلي هم لله لما أنت نسمع يا كون عنا وصلنا نوصل تردي كابرازر شو برازر تردي كارا أو ترديني ياو تمالي
يصبخوي نايصبو صبو ነገር ክፍጠር እዩ ምስ አርሱ ነበረና ኩሉ ነገር ፈቲና ደስታና ለጣዕምና ብጣዕሚ ደስ ኢልና ንአርሱ ደስታ ሪኢኹም ኢኹም ናየ ደስታ ለሪኢኹም ኢኹም ብጣዕሚ ደስ ኢልና ነርና በቃ ሓደ ግዜ ለኾነ ችግር ትጅምር ተለስ ፈጣሪ ፈቶካ ተለስ ፈተና ይዛል ኸይል ባልና እዚ ላያ ፈጣሪ ፎቲኒ ፈተና ለዝሐለለ ለሐስና ለሐልፍ ነገር ኢሊ ዝለክ ሐልፍ ነገር كحلف نهي حاول أو زمرت زد بيتسب فتنا قديت عاد إجزاير كفوتي كاتل إلا فتنا اللقاقمنا نحلفوين هذي إجزاير مسكن فتأرسل له من مالتي خوني دانك متسيو ترجع رجعنا نواقعنا حسون سمعهم كأول نص شنو نبيتسز كامل ترشام سنة أقول يموت دان حاول رازر ما سلام دي سلام داوج برازر ما ثانك يو دان حوي اخير غن مسيخه برازر متى مثلا نيروغن خبرتها لي برازر مالت ترداد من نغار عبد السلام طعم دسيني ثانك يو برازر انا بايزو يستل لي بسرعه مصاغنيرا نقالي ጉዳይ ደላኻኒ ሙዚቃ ሲጀመር ዛ همزه تخوينال ዛ ننغاني ያለና ዛና የመጨረሻ ተቆንዳ ማለት ያውጭ انا ناخي خورك سلله خورك على متنيو سلله لي مسلني سر مسك غاني ددي مزوال عز على دخا قرما دقول عز سر مسك غاني ددي دانا ارجع ترغاغ برازر ويزو يدخا مخان حفتان مخان دلي خونيسا مالتنا غزي غداي سلهون برازر سو اي كارخني شغل لنا حد سو غزي مسمصو ويزنا على غزي مسمصا حفتان كون خلي وي دخا خلي كنبر شغل جاكن انا اخير خامس ساعتين ያው አኔስ ኻይ ንዳን الناس بنا نهينا بنا ارس ጉዳይ ተርዲ ካብራዘር በኻሊ ጉዳይ ሆነና ተርዲ ካይሊ አለ حسب ጉዳይ ስኮይሞ አውጭ ታመሲልካ አርሱ ብስሩ ንዝም ጥማራ አሁንቲ በተአምር ማለት አርሱ ማና አላ ለዘጋጀ ሁላ ነገር ነው ይልቅ አፍታም ወዲ ካልተዳላ ወዲ አዘጋጀላስ ሁሉ ነገር ወዲና እና በስገዛ ሙዝብ ስር በተአምር ምጽዋይ ይሁን ምስ دخنات يكون منم نجار لي والله ألعب مزيب السبة أمريكا حسوي خالي. ما اسمع عندنا نوعي. بايزو يتوصل برازر. حزت هذا كلها هم تجاج خايك نورك. تجاج لك. نتس خلوك ودك. سلو ودي. أنا لو ودي. أنا ودي زعد مزياس. أزاجي زياس. هاي نحلف لنا. إحنا طرح قلنا. يزوه مزجس بزح نجاري بزح من كرا نحلف لورا. أوز حس ساعات هافتام دخيل خاطفورا لي الجزية هونين حدك دان حركي لنا قال تسقطك نا قال حزنك وقعت واقع تردي كابرازر فقرسي بهافت وي بغرش اللي مزني هونين فقر ما تدان حوي لبيه خرش له اغاني خا فاليت خياسي دحر اللي باغوديو لدري نغير غيرو حديقات خويدس صصت خاي تقول لي برازر لمن تاك سيجمر عوچو سيجمر حدا نغير تفوتل لك مالتي قرش له كله لب عفوني مالتي هوني نار خناسي كاس جاي ابو علي فلتلا بك هو ما حسكو قرش له كل عفوني هون كلك لكم اذا لكو هم يلخونك نبر برو نهي لكو تنكر صريحكم هفتام كوني هو تقيركم برازر انا لك لكم عاوز فقر لك له قرشري خالكم قال حفتها لبري خاتتها اوي نغريو وا حفتها كيا نا لب لباد مصا نا غد لي تخونسي نا انا ارس لبكو لنهايات للسا لا لنهي للو ابوتاس تفلتيقه نمتى نحفتها عبايا ادمل نشي خنتي بعد توسنوا العدمه انا حنحاوسي نمتى تصعن لها لنحاول لازم تصعن يغني عوچو بايزي زراتا زخم سات انا بسري مچيندي تردي كازي تاي موزي صحن قصري قيري قال سرح تتغير كاب فقر لي سرح لي سرح سرنا بقى ناي نو ناي غزانا انت سلال غني ناي غزانا حق لهم يبك همينا غزام حق عبي حفتي لك مس حفتامات مريا تدلا ان رؤيات نبر انا لو علي مس حفتامي مريا مني بقى ارسل مس حفتامات مراد بقى زي ناي غزانا حقي منم قير يا خي غنكو انا لكو صريح كفت من خليكم اتا خلاص خطاي تفتموا ورماد سيجمر تخما منم نغير كان نارست متنوال عون بكل نغير خنغيرك وا أرهم يتول برو
دنوا وا لمتى لو ما عندك كل ነገር توسن ናጋ ኩታም ልፍጠር ይትፈልጥ ኮ ብራዘር እንዴኮ በሀፍቶም ኮ ላተሞክሕ ኮ ወዲቆም ንሪዮም ሰዓት ኮ ብዛሕት ኮ አንደጌ ድኻኔሮም ህይወቶም ተቀየር ኮ ብዛሕት ኮ ምንም ለውድቕ ነገር የለይ በቃ ስለልፈልጠላ በቃ ናስ ልኾነላ ነገር ስለልሓዝኩላ ዋ ሙሲ ዳንዋይ ልምርዳ እንዲና መጽና ያውኮ ዝፍቅር ዝኮ ልጀመረ ፍቅሪ ሓዝ ልጅምር ላይ ሆነ ልጀመረ በብዙሕ ፈተና ልመጽእ ፍቅሪ قلتيهم كو عبيت صوتكم نعلم سانكو سنخلو بزح نجر كجور نخلو عبيت قلعتكم سمع عند عوتشي زي كوفت مشكال سوري كوفت ميتو لا اشكال يفتم قال الساعه عد ما يخداي عد ما يخداي عد ما غادي يوني كون اغوان سيت فلتيخا عد ما يخدا امو 70 بدن حوي بابا عد ما يخداي لخاك يخوني وا هيوتكو قديت هفتام نبرو زمريت بزال لا تومكو لا تحقاقزو اني سامري ديترينا لخاي تدني ناي ግን ህይወት ላተሓጋግዝና ንኸድ ዝኾነ ክንገብር ነስተኻኽል ንሙኩር ምናምን ኩሉ ሃሊና ይኾን ብራዘር ቀስ ብቀስ ኢኻ ትቕየር ስቴፕ ባይ ስቴፕ ኢኻ ፅቡቕ ቦታ ትበፅሕ ዋ ናሂለስ ናጋ ንጎስ ሓሪፍ ክኾን ይእመነኒ ነስራሕ ሰብ እዚ በዚቱ ፍቅሪ ናለ ግዜ ናቐተለው እዚ ስራሕ እኳ ዘይፈልጥ ምንም ነገር ስራሕ ለይ ቆልዓ ስማ እዚ ሃፍቲሙ ክንሪኦ صباح نقول هفتام كوني قالت له سل سرحكو أنا يسرح له مكر له يسار له فتعرتي له صبور درجة كويس مو كارت مكر تخليها يسار له كساز زالو ما عندك كوفي ولا خير تردي هني أرسلهم مس أرسلهم أني ساينا نفعل سمعك نقرأك ويحيد خاتجنا ويلنا عقم هات تردي كادي أرسلنا هفتام يا زرو بك إذا فريد خما كورت خا فريد خاسي تسفات تورط الحشكة متشين بيون ليه خن نجاري تمكر با ربي زخا برو سنة غرشي دي أو غرشي طرح دي تمني وا مغير لبأمن أفر لبأمن حفت خيت فوت يرخا ويس بغرشي غاتشي طالع سلال فوت يا كويمو سلال فوت يا سي زنا على خنا نجاري الجبر له سلال فوت يا تدخل ما ليلة فوت نجار مجور خلا برو واسا كنا يا كنت فوتي هم يجي خلي يقول نقدر تواقع لها عوتشو تايو زرو من قوي نوعا قد نقدر نرها توي خاني رخا ويس مسؤول تحلي كان أيك نقدرنيها محل أقل هنا لا والله خبا بلا حلف أطفيده وقيسيه كنا قوري الخي لو مسخا قيل تعرفه حس خط دقاقة لخلا تقاقي خا كله كانني حوات بحرس اللي تولدنا كو حوات اللي خناس انفادت مالتي خونه لما حاتي الواقع قال له هذا سمعني عوتشو زرو تقاقي خا خاطر لنا متامر تقاقي خاو كيغا يقوني انا على خاطر تكون بايذكر دكانيري حفتت الليكا حفتا اللي قالها مهم نقول برو ارسكولا يا حفتي كويا مسارح تكوينا فلت كويا هم حفتي تريت لقرا هم حفتي يقوني لقرا ارسسي لا اسحماقي مني لا ناي حماق تقونيرو مسنا يخوني كلا يخلي هم غير خاطر عين توقع خطوا الله سخر راخيو انجل كلي خل انا راخو انجل زغلا ازما بتامرنا ارس المتني هوني بكل نغورو يلقال بق بسرعه انس ارسسي موزيك تكونس بتامر يدلي وا بسمع مو خونين خا خامبيزس ترديكا بخون تصلي تويغزا خونين خا خوني اذا خونين خا يخون تمام ازما بايزو ياوچ تمال لغاتم ነገር بايزو ይቅርታ أنا جزاها مسي دفيرة معرة خمس مقارة يكرتها جين أرتشكري جزاها لا خنيز نو يكرتها لك أنا إذا جزاها خلد فرخوه على نجر جين ناخذ فات لنيروي سروس الجمر رقم عينة نجر خلاه مع التليت قبر صبوي همين هم زرقور خيط مالي جزاها لأكل أنا أول ساعة عليه تمشيني تخطي لي عمتي أو زوج مسؤول لوجين نهوز غير خا السامسة تاخذ تاي حاسي وخا خلاص تصوي خا نقطي وا تحسيغا تايمر تحسيغا خان خلتي موزق غاني خيمسي تحسيغا تاي كفتري غادي يا تاك غاني ناخذتهم صبوق سدل كوي برو انا اللي غزاي كوم تلخكو نايم صبوق سدل بي نغرت وي انتن بوزحني خونه وتاخذ واقع لخا كنغرك عوچو سيجمر انا كختلات لخلو بسر نايخا غزاس بتامر يقمت خوي تاتلالو بسر اندعينا بينا عركدا تاتلاي كاتلو غين نايخا غزا چراش خميرا أمو سمع عندي برو أنا جزاي كوم تلقو أو كافي ألقى لكم قاني يخدني من جزاي لأكل حليفة لهم ما محاشة بوينه أغني نقاط لنيرة إذا سينا يخا جزاي لي نديم بزحنا جرس قبري حسي نيرة جينا يخا جزا مسراخو جين تردي كادي
اسنو علي قطيوني السو قطيوني من انا غيري حفتي حيزي يا خي مو انا ثلي غور خويو اتا سخايت ناغرني سخايت ناغرني من ناغرتي يكون غيسخا تاغوري لك الله كا ارسو رحق لك الله انا لما تاي رحق بك سنات كونه سلي هونك لما تاي رحق سخا سلي له خاي اتا تغرنيا ديل ناغرك الله سخا سين ارسو تمتن قلع يكون خاي قلت لي نا ارسو لزغاجه كلنا على الله ودنيوا مو انا اللي لك اللهم انا كارسي كرحق اي خدي تعميد بوتا ماشيم كرحق اي خدي ازي رح نغا كرحق اي خدي اوچو زرو تدبر لك باي عمي يغبريوا رازر احنا كو وطات كوينا همن سيكون حسنينا نغرات نمزازنينا او زحز كفل زمان ارسو سي هم حفتي ريال لك اوچو حفتي يوا هم حفت خاطريات وان ما حسب الله وما يحسب له لكو من يحسب له مسنايتون لك انا واسل نايت لبن بالفوتو كويا تاغت واقع لها تاي تفولتو لهفتنيو حفتي غوني ممزني وا مسافتام سلل تبرعها حفتام دغاسها حفتام خوينا تندلا غينبر له با اسمع ذا حفتام مخونه تقول عقل دخايا لينا تقول استيب اسبك اسياتقيا نيرا يا دحدغوي نيرو يزنيري قال بالي لي هزما قاوزل له بقى خونا تادلسي حفتام ودي قال لي انا ارس امش حسها بناك حساس تاي خدحسد نغرنمو احنا كو سنفرتنا صوعناك ماشي بايزوي قلت غيرك نغركم صح نقول لهم مسو تلهم يتمتنا على غداي ها انا يارسو سوايا صح بروجرام نينا موتي يدغس لنبرت ما تي تمال سلاتي صح بروجرام غيرنا او تغنيتو هونكم تغنيتو مالت البال ነገር ይውዲ ትግነተ ቆንኩም ትግነይት ቆልይኩም ይላ ናርሱ ታይ ነኝ ፈልጦ ፍቃርኒ ወድኹኝ ትሪያ ካሻይቱ በቃ ተገነሞ ትሪዮ በህም ይጋ አርሱ ትፈልጥራ ኮይና ፎቶራ ኮይና አርሱ የፋልታ በግዲት ፎቶ ማለት በግዲት ፎቶ ዋ ናይ ለሐሊስ خالد الرغا تفلط ዋ تعينت حلنا ودني كادن ናኻ ኮይና هيهم ለሎ ኮይን ረይካሎ ናየዝ ቆልዓዝሲ ብስሩ ናየስ همለ የለ በቃ ናይ አርሱስ ቤና እንኳን አይፈልጥ አርሱ ለለሲ ነግረካለሁ ከ ዛሐጻሪ ነግረካለሁ ናጋ ትርከውቶም ተረኸው بግልጽ ትሪዮ ማለት በአይንኻ ትሪ ከተአምን ማለት ተዘጋጀ ሁላ ወዲ ናጋ ፕሮግራም ስለሌለ አፍቱ ፕሮግራም ትግነይ ተኾንኩም ተገነዩ ለተገነይ ለለ ነው አሎም ጉዳይ ማለት ዝሮ ናጋ የፋልጣለሁ ከይምዞ አረ ለምርዳ ምጻዋ ለሕደ ግደ በቅርሽት ተመነቃ ምንም ለራደ ነገር ገዝኩ ካብ ደገሰል መጽ ወቅርሽ ዘሎ ሰምገራ ትወደ ሰኸመ ውስጣጥን ወለኹሚ ኣብ ገዛ ልትጠንደይ ኻሊ በቃ ናይ ገዛ መተወዲ ልተወደ ነገርቲ ናብ ድሕሪት ምልስ ወይ ትመክሩ እዚ ናይ ኹን ጉዳይ ሆነስ ናይ ገዛ ጉዳይ ተርዲጋ እሞ ሓደ ሰው ለፎቲ ሰሚል ኻቶ ትኽል ለፎቲ ለሰው ለሃሊ ጽቡቅ ከኑሮ ለሃሊ ሰሚል ኻሊ ፎቶ ሰብ ለፎቲ ሰው ሰሚል ኻቶ እንትኽል ፎቶ ይጸላይ ፎቶ ይመጽ ድሕር ዋና አርሽ نحفتيسي هيك على امبراس بعلي فلت نو علي لمبرن سل الفلت تايو قرشين قرش ما قرش سريحه خونيد مص قرشي سريحه شاتم بعدسخه دخا ورمات ما زخاتم تزو هفتي رزخه وقع هفت مالتكو خالي نجر كوي صحيزقا زخمسات لتوسن قرش يزقا ناي اسيزا يغلغلنا لخا كتم برادي سريحه سرحت ولسخه هفت مالت خالي كردا كاملت دحرت فلت هونك بايزوي لا باي ار بيزا باي انا هم زعيم تحسس لك مثل نيرو باي هيدي بريك هيدي سقاله منغونيا هون خاطر ناغرني كامل دغاف هون خاطر منغونيا باي منغونيا خوينا كردادكم كي انا مكيرا منم زي منغونيا هون خني خا تمام منغونيا نعرت قاقل لها ما مغيرم سخا كخون وا لمنتاي قرش تامن وا قرش كو ورقت كو تقصل كويو ولب كو لعبي وا هم غير هم تواقع وا اوجو هذا ناي تقول له خير بريك هذا دي يقول انا مويت ودي يملكتني يتقودي ما يملكتني تقول لي بكتك هو يملكتني انا الفلت حفتي ام حفت غاسل نهايه تفكر وحفت غاسل نهايه تفكر وا زرعوچو نحتره ناخالي نجر ناغايته انا غزاخا خيرك كمنسني خو باي ما انا الاخيره غزاك تتنعك كان يرس على غزاي مغنو خاي زعوزات وقعي كانوا مو انت تحسنا تطوتنا باي برو باي ريزخوني سمعنا عوچو هاي معلتي هتعرفوا እንደዚህ بخي تاكي امتيا سمعني وقع غسل برو زبزعاز ነገር እዚ ናይ መጨረሻና ዘራ ድሕረ بزعاز ኮይኑ በተአምር ክንጋን ይደሊ ግልጽ ዲ ትግነት ኾንኩም
ናጋ ፕሮግራም ነው ፍቱ ፕሮግራም ትግንት ትፈልዩ አለበለዛ ምንም ገብረ ይኸይ አውጭው ቻው ስራሕ ተቀብለ አረ ቢዛኻ ተረጋጋዕ ወይ አና ወዝላልና ሰምገርኻ ደኒ ስለደና አውጭው አረ ስማዕና ቃ ብራዘር ታዩ ናኻናዲ ንዓባት ይኾነ የነግረካ ኣለኮ ናጋ ፕሮግራም ነው አፍቱ ፕሮግራም ሒስካ ትመጽ ተኾንካ እንዴም ሒስካ ትመጽ ደስ ይለና አይ አው ክሪኦ ናይ ሃፍታም ንሮ አሻይቱ ክርዶ ታይም ብሎ ለቆ አሻይቱ ብግልጽ ክርዶ ማለት ሒስካ ትመጽ ደስ ይለና ዝራውጭ ወዲ አረ ብራዘር ቻው ቻው ደኒ እስኩ ለአንድ ራሴ ላንቺው ፍቅር ትኑር ነፍሴ ካይ خمس ደስ ምልቃ ስሩ ጭፍን ይሆኒ ሰና ቅርሽ ጥራህ ክሕስብ ሰና ቅርሽ ጥራህ ክዋጋ ስንመጣ እንት ዕድል ወለይ ከልብ ወዲያ ኬካ ብራዘር ብሮ ምን ይሰጣል استخليو ناي እድለየ ባይገርም انا مش نقبل بابا ገና راش نجا خدي وديم صلانا ሐሳቤ ዳርስ ምን እንደወለላ ካዝል ብሎ ነገር ይፈልጥ ላንቺው ነው እድለየ ባይገርምሽ ገና ወድሻለሁ ሐሳቤ ላንቺው ነው ሰማይ ምድር ያልፋሉ